pire ya jî male bir cana min pire ya jî male ya birin heware cana min pire birin heware dosta min halla jî wey. Qurbana çav Sareke Toran reqema wê Sayim reqema wê jî 511 7 Qurbana çav reqema wê 511 7 eve jî X V 914 Qurbana çav eva Sara rêd girtîn eve jî Sareke reqema wê 483 bira em ne polîsîn em ne mirorîn ka Sarê dikêne bila bên Sara xwe reka qurbana çavê we her bijît. Bijî Dawidî. Dilê te ye şevên tarî rêberiya rêka min dike Çavên te ne li biyabanê barana eşq li min dike Dilê te ye şevên tarî rêberiya rêka min dike Çavên te ne li biyabanê barana eşq li min dike Erê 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 tu ma tîj bilî te heye Pira min e jiyana min dilê min mala te ye Erê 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 tu ma tîj bilî te heye Pira min e jiyana min dilê min hejî te ye Bijî Şemsanê Video Allah Silav rêz ji bo birayê Eqretê Şêx Hecî Kak Dilşad û hevalê gel re ser sera û ser çawa Allah. Deva Bezavayî her bijî. Ji bo çavên Seyfo Şingarî serçava Allah. Toy tu mahîk rûke eşqê li ku çavêt biqamay Tu şînwarê birîna ez êşandîm hin dibyay Toy tu mahîk rûke eşqê li ku çavêt biqamay Tu şînwarê birîna ez êşandîm hin dibyay Erê herê erê tu ma hîç bilî te heye Piravana jiyana min dilê min mala te ye Herê herê erê tu ma hîç bilî te heye Piravana jiyana min dilê min mala te ye Allah Allah. Destere Dawidê. Bijî, bijî, yalla. Hawar gulê ji deyraya deyrê rejim meşya meş werdengê. Bijî Nacî. Ez deyraya deyrê rejim hawar hawar gulê Ez deyraya deyrê rejim meşya meş werdengê. Hemayloya gavnexşim eman eman gulê Dostala û kêkey xweşim meşya meş werdegê. Dostala û kêkey xweşim Aman aman gulê dostala û kêkey xweşim meşya meş werdegê. Yala xêrî. Bijî zava her sax bî. Hel. Ji dayraya teyrê şînim hawar hawar gulê Ji dayraya teyrê şînim meşya meş werdegê. Deva be zavayê. 5 euro ji layê Adnanê Delal ji bo çavên zavayê. Çavay Samanê Zava û dubare bi navê Adnan 5 euro dikete diyarî ji bo çavên Samanê Zava û her bijîn. Yallah. Ji teyraya teyre sorim Amayan aman gulê Ji teyraya teyre sorim Meşya meş werdegê. Hemaylaya gavim orim Aman aman gulê Dostala û kêfiz xorim Meşya meş werdegê. Ji layê Seyfo ji bo çavên zavayê hemû mêvana û hemû dawetê dubare ji bo çavên zavayê delal ji layê layê Seyfo bijî. Bobî. Gone bavê mezin e Leylo Leyla lê gone bavê mezin e û şêrînê canî. Stûna navê hesin e Leylo Leyla lê zirava weke rime xêrî dûrzanê. Pênşembe heta bînê çarşembe heta bi sebtê ez bibînim bezî min ev şêrînê canê. Yallah. Ho Leylo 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 Leyla leb ho Leylo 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 şêrînê canê. Bi navê Kak Nazim Xorizî ji Swîdê pîrozbayeke germ ji bi çavên bik û zava û mêvan û dawetî. Xêr hata hemû mêvana û hemû dawetî bi xêr bê ser sera û ser çava. Spas jî bo te jî Kak Nazim ser sera hatî û ser çava. Silav xêr hatin ji bo hebûnê şiwan ser sera û ser çava. Xêr bê ser sera û ser çava. Allah. Libnanê em şêrî canê yala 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 yala. Allah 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 Allah. Selam xêr hatin. Bi selam babîrî û hevalên gel da ser çavan xêr bê. Allah. Waylî waylî waylî. Ya waylî ya waylî ya waylî ya boya. عيني وشاهم بعد ما بي حيل خلص قلبي من العشق مو كافي الوحدي قاعد بالبرد الوحدي قاعد بالبرد والدنيا ليل الدنيا ليل وانت بس حضنك حنين ودافي. ويلي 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 دزيت لك نور العين اهلي وعمام الصابين دزيت لك نور العين اهلي وعمام الصابين منين اجيب انا منين امك ما ترضى ما ترضى امك ما ترضى اخويا يا دزيت لك نور العين اهلي وعمام الصابين منين اجيب انا منين امك ما ترضى ما ترضى امك ما ترضى اخويا. شلون بري؟ حبك سكن بعيوني ليش اهلك المنعوني حبك سكن بعيوني ليش اهلك المنعوني خايتوني موتوني خايتوني موتوني وياه ما نسويت امك ما ترضى ما ترضى امك ما ترضى. سارة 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 حبشني خسارة اي سارة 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 حبشني خسارة وانا قلت لك زايد دق هو زواره وانا قلت لك زايد دق هو زواره دق دق دق. سلام شوان آری مهتی نه سریانی سرچاوه خیر بی الله. شمساني فيديو يلا في راسها بريانو دق دق. صار عذبتيني حبك دمرتيني يلا والله ما جيتيني ارد اشوف صار صار عذبتيني حبك. Mejda Mardinê Walla ma cidînî Erdê şoven zayî أنا وجميلة بهالدار أنا وجميلة أنا وجميلة راسه وجذيلة من ذهب راسه وجذيلة براسه وجذيلة أنا وجميلة بهالدار أنا وجميلة أنا وجميلة راسه وجذيلة من ذهب راسه وجذيلة أخويا براسه وجذيلة. يما يا يما يا يما يا حبيبي امشي معها هو القبض حكي الملامة حكي الملامة لا هي غزل لا تشوفها ولا هي حمامة لا هي حمامة امشي معها هو القبض حكي الملامة حكي الملامة لا هي غزل حجي الملامة حجي الملامة. يلا ماشي نجوز نجوز. شغلتهم بس جيبوهات هالبنات وهالبنات شغلتهم بس جيبوهات غالية سعر البوسة بوسة معها هالوحدات غالية سعر البوسة بوسة معها هالوحدات. الله الله. سلاوین باب ریان پنجی رود که دیاری جبو چاوین همو میبانه و همو دعوتیا چاوین بکو زبا و چاوین گروه حسنی بوزانی و چاوین شمسانی ویدیو ایک ایک سر سرا و سر چوا یالا باب ریان. سر سر سرا و سر چوا الله. عمري نرجع العراقية يا عمري ميماتي دهور الدنيا يا خيري نرجع على سوريا يا روح الخيري. عمري يا ابو الحمر رماني عمري حياتي ناجي. Ji bo çavên kak Serxan serê dawatê. قطع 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 تمنيت جذب نهاية والله ما عندي غاية باكر نجيب سياقي نجل عندكم مشاية نوبة يسلم نوبة يصد نوبة يطنش نوبة يرد خافي تلف لحسابي اريد احط لوحي قطع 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 المجوز والزرقة هيا انا شفت شي بنية يعني شلون النهاية نشف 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 راحهم بالله نشف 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 راحهم بالله نشف. هاي دكتور سريع عوضي يلا بجيب. حياتي ناجي. كافي اللي في العصاوي اريد حتى لو حيد انا شفت شي بنية يعني شلون النهاية ويلي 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 الما يذبح الرجال غير الخيام لو شاف عفن رجال تاخذ مكان. ما يذبح الرجال غير الخيانة لو شاف عفن رجال تاخذ مكانه. نشف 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 راحهم والله ماشي ماشي. الله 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 بنابي زاوي اینجور که دیاری جبو میوانه امریکا یه سوید همو میوان و همو داوتی بنابي زاوي خیر سر سرا و سر چاوا. الله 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 وی بشیا. بنابه باب زاوی سلام و خیر هاتن بو همو میوان و همو داوتیا اردو خالد خود عراقی سرسرا و سرچاوه چاوین میلادی میلادی منی دلال سرچاوه مهری بوسه بوسه على الهاتف البوسه بكل ساعة من حركت الشفايف لابد بيد الموبايل بوسه بوسه على الهاتف البوسه بكل ساعة من حركت الشفايف لابد بيد الموبايل. يلا. قيس يا ابن الشيخ يا المشعل السيجارة علق بدار قلبي وصل للمرارة كارو يا عريس يا ابن الفرز يا المشعل السيجارة علق بدار قلبي وصل للمرارة. طقت ولا ما طقت، طقت ولا ما طقت، احنا الموجودين. وش؟ ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما بابيري بابيري. انا والغيرة انا ينحلف بي انا، واللي يحشى قص لسانه عراقي اسمي انا، وارث الغيرة من البطل عباسي. طقت ولا ما طقت، طقت ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما طقت، طقت ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما طقت، احنا الموجودين. طقت ولا ما طقت. ورا خوشکاناری بنابه بابی زاوی.